ایمس سر دار عالم یار آسی دمی چھاگم اگر در نار آسی اللہ علیکہ یا رسول اللہ وسلم علیکہ یا کرس در دواء مرزن شفاعت اگر زن و سکھت بیمار آسی صلی اللہ علیکہ یا رسول اللہ خدا بخشین ہرگز کاشی فرد یہ مس محمد بنور بیزار آسی اللہ علیکہ یا رسول اللہ جگر شہر رابط در شودگی یہ مسلم سو دلت امار آسی اللہ علیکہ یا رسول اللہ وسلم رفاق حاصی کریس روز محشر شفاعت اکسی پنور زموار آسی اللہ صلی اللہ علیکہ یا رسول اللہ نبی علیہ کوثر تیتی تریش جامی سو صدقو سکیت مزدار آسی اللہ صلی اللہ علیکہ یا رسول اللہ وصلی اللہ علیہ سیدنا محمد وعلى آلہ وصحبہ اجمعین.